واجہ دے گوہارے سوال ایں، اولاً اشی کہ گوہارا درخواست کتا کہ واجہ اربو خاص منی واسطہ دعا بکن، پرچہ گوہار 8 سال سور کتا، آئی ءَ را چک بیگا نہیں۔ چک بیگا نہیں، گوہار کراچی ءَ بھی شتا، کوئٹہ ءَ بھی شتا، دوان جا پیش داشتگی۔ اور چک بیگا نہیں، جمی ایز مسئلہ انت اور صرف تئی کرا دعا درخواست ایں۔ اور گوہار گوشی اگر یک دعا ہستیں چک واسطہ انسان اللہ کرا طلب کن تو آ دعا بھی نہ بوش کو۔ جی، اصل وشیں کہ چک دیوک و نہ دیوک آ اللہ رب العالمین ءِ دستا ایں۔ البتہ لہتے انچیں بیماری ہستاں۔ جی۔ چم بیماریانی وجہ ہم سمجھنا چک نہ بی۔ جی۔ جنین آدم توکا اگر کمی نقصانی ہستیں یا مردین آدم توکا کمی نقصانی ہستیں۔ جی۔ بعدیں مردین ہم وتارا طبی نقطہ نگاہ چیک اپ بکنت تو وتارا سمجھنا بچاری کہ آئی ہما مادہ منویہ توکا جی۔ چی اندازہ طاقت چک پیدا کنگے۔ جنین آدم ہم وتی علاج و سمجھنا چیا بکن۔ آیا چی باوجود اگر چک نہ بو، سمجھتے ہیں نا؟ جی۔ تو اللہ تعالی ہم بری بری امتحان کن تو آزمائنی تو چاری، انچو کہ اللہ تعالی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام، حالانکہ بی بی ہاجرہ ہم چک بوگ صلاحیت ہستا، جی۔ حضرت آدم توکا ہم چک بوگ صلاحیت ہستا، بلے تاں چنچو سال تاں پیری تک اللہ تعالی چک نہ داتا۔ جی ہاں۔ امتحان و آزمائش کتاں، باریں بغیر من دگری دربارہ رواں، بغیر من دگری چے لوٹاں، بلکہ آہانا فبو اللہ دربار ہمیں دچس کو، ربنا هب لنا من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء۔ مستریں ذکر ہمشیں چک لوٹگے، یکی لوٹی من چک کے چہ اللہ بلوٹاں، یکی ہمشیں ربی لا تذرني فردا وأنت خير الوارثين۔ ربی لا تذرني فردا وأنت خير الوارثين۔ یکی ہمشیں، یکی ربنا هب لنا من أزواجنا ذرية طيبة إنك سميع الدعاء۔ ربنا هب لنا من لدنك ذرية طيبة۔ حضرت زکریا علیہ الصلوۃ والسلام دعائیں چہ اللہ چک لوٹگائیں، یک دعائے، یک فریادے، یک ذکرے۔ بار بار ہمشیا مردین و جنین دوئیں اے چیزا بلوٹاں کہ اللہ مارا نیک و صالحیں ذریة طیبہ بلوٹی۔ اللہ منا چکے بدے نا۔ ایوکا چک نہ، بلکہ طیبہ بیاری۔ صالحی لفظ بیاری گوں۔ پرچی ما چک لوٹیں، چک رندا پاد کہ چرسی بی نو مات نزان، ایشیا نو چون کنا، اے نہ چکی بو، نہ حیوانی بو۔ درد نہ وا۔ سمجھا؟ اے چک چی چکی بو، بلکہ آئی چکی لوٹے نا۔ آ روچی پیدا بو، گل بو نا چکی، ہر رندا چک و ہچی نہ بو، پنکی جنگائیں۔ نو اے چکا مات پت پریشان کہ من مبوتیں بہترا۔ دزی کن، منی پشکی بو بہا کو، منی شلواری بو بہا کو، منی چیزی ما کت نہ کناں۔ البتہ مردم چک لوٹی، ذریة طیبہ بلوٹی، اے اللہ نیک و صالحیں چک بدے۔ جی ہاں۔ سمجھے نا؟ دومی شیں کہ مردم بری بری نو جنینا شگان جا ذمہ دار سمجھی، ترا چک بوگا نہ انگو۔ اے اللہ رب العالمین مرضی ایں۔ اللہ تعالی قرآن مجید توکا فرمانی، يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور۔ دیمتر اللہ تعالی فرمانی، أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما۔ یعنی اللہ تعالی لہتیا جنین چک داں، جی۔ یکی اگر زیادہ جنین چک کن، آئی ہم مردم سمجھنا، ترو ناکو مرد ناپسند کن، پبن تو جنک کارے، آئی و بیچارہ قصور نہیں نا، قصور اصل تئی ہے، تئی ہما مادہ منوی توکا مردے مان نہیں۔ جی۔ تو اگر مردے نہیں سمجھنا، مان کتے آ بیچارہ جی ہاں۔ مردے نہیں پر تو آؤ۔ جی ہاں۔ تئی جند قصور ہیں، سمجھنا، تو تی ذمہ دار جنینا دور دیا پرچہ تو پبن جنک کارے، یکی شیں اللہ تعالی مرضی ہیں، اللہ تعالی تئی چکان جنک کنگا ہیں۔ چک تئی آں، چی تئی چیا روگا ماتر ہم توکا، سمجھے نا؟ تو جنینا قصوروار مسمجھ، اللہ اش جنک کنگا، جنک رحمتے۔ بے شک جی۔ جنک یک رحمتے، جنکا مردم پریشان مبی، اے کفاری نظام یک جنینا مردم جنکا پریشان بی۔ جنک یک لوگ فل، یک رحمتے اللہ تعالی ترا دیگا ہیں۔ اللہ تعالی فرمائے، لہتیا من جنک دیاں، لہتیا من خالص بچک دیاں، دگہ جنک شم نہ دیاں، سر بچک، لہتیا من بچک و جنک دیاں۔ اور لہتیا پورا ما سنٹ بنائیں، ہچ نہ دیاں۔ اللہ تعالی علیم ہم اور قدیر ہم۔ جی ہاں۔ آ زانت ہم اور آئی قدرت ہم دوئینانی ہستیں۔ سمجھے نا؟ تو لہذا ایک مردم جنین آدم مذمت بکن، اگر چک نبو، آ اللہ طرفائیں، بلے اللہ کرا دعا و فریاد و زاری بکن۔ ہمیں الفاظاں قرآن گا، ربنا هب لنا من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء۔ رب لا تذرني فردا وأنت خير الوارثين۔ اور ہمیں وڑتی بلوچی زبان، اے اللہ منا نیک و صالحیں چک ادا بدے۔ اے اللہ منا دینداریں چک نصیبہ بکن، منا مردین و جنین چک زہگ نصیبہ بکن۔ اے اللہ تو اولاد دیوکے، بغیر تو دگہ کس نے۔ پیر و فقیر وغیرہ و سمجھنا کسی کرا مرو، بغیر اللہ۔ انچو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نا بی بی ہاجرہ گو من ترا تعویذے دیاں، نہ تو منا تعویذے بدے یا بریں دگہ پیغمبرے قبر کرا وغیرہ کرا دعائے لوٹیں، بلکہ آہانا اللہ، حالانکہ وت بلائیں پیغمبر تاں، جی۔ بلے عاجز تاں، آہانا وتارا چک دات کت نکو، اللہ کرا لوٹتش۔ مرچی ملا کرا مارے، ملا وت چک نبی۔ جی ہاں۔ سمجھتے ہیں نا؟ تو اے درو، سمجھے نا، ہم غلطیں رسم و رواج ہیں۔ جی ہاں۔ البتہ جنین آدم مردم اے واسطہ پرچا یا چک نبی، یا برے مردین ہم وتی چک خفا بکن گو۔ مردین توکا نقصے ہا، مردین جنین آدم توکا اگر علاج بوتگ و انگا چک بوگا نہیں، اللہ طرفا فریاد و زاری بکنا، انشاءاللہ خدا آہانا دا۔ اگر خدا نہ داتا، اللہ مرضی، مردم آئی سرا راضی بی۔ واجہ دگہ سوالے ہستیں اور مئے معاشرہ توکا گپے جنن کہ اگر یکے ترا وتی دشمن کنگی تو آرا وام بدے، قرضدار پہ کن وتی، تو دشمن بیتیں۔ مئے معاشرہ توکا یک رجحانے کہ یک مردمے اگر تئی کرا وام لوٹیتیں، تئی کرا گنجائش نے یا کہ گنجائش اگر تو نا کو من نہ دیں ترا، منی کرا معذرت لوٹی نیستیں، زہر بیتیں۔ دومی ایشیں کہ تو یکے را زر دا، پدا آئی را احساس نہیں کہ یک مردمے زر منی کرا آیاں۔ بازیں وقتے لانگ ٹائم، سالے سالے مردمانی کرا زر باں، دو دو سال زر باں، مردماں احساس نہیں کہ منا زر دیگیاں۔ تو یہ واسطہ نہ گوشئی کہ بھئی منی برات ہیں، بلکہ شاید مرچی نے باندا کاری دو دو سال۔ پدا ایشیں کہ اگر ہر وقت تو طلب کنے لوٹئی، تو طلب کنے لوٹے، برات زہر بیتیں، تو منی کرا زراں پرچا لوٹگائے۔ اور دگہ بھی وجہ ایشی اضافی کنی، یک ایشیں کہ اگر یک مردمے بگندی کہ منی براتے کرا زر نے، یا کہ من 2 ماہ 3 ماہ بعد من داں، آ جو استی پیریڈ صبر پکاں، آئی اجر اللہ نیمگا، اللہ رسول نیمگا، یہ چی وحی۔